نظر رکھو، اس منظر کوں ذہن وچ رکھو، لیکن ہک ݙوجھا منظر وی میں پیش کرݨا چاہنا۔ کیا بات ہے، کیا بات۔ ہک ݙوجھا پہلو وی میں پیش کرݨا چاہنا، اس پہلو کوں وی نظر وچ رکھسو۔ حضور دا مقام کیا ہے؟ مقام اے ہے، عرش اعلیٰ سوہݨے دے تلوے کوں چمݨ کیتے سکدا ہے۔ کیا بات ہے۔ لیکن حضور دی اداواں توں صدقے ونڄاں۔ مکے پاک دی سرزمین ہے، میرے پاک رسول مٹی دے اتے ٻیٹھے، نہ تلے کوئی چٹائی ہے، نہ کوئی تخت وچھا پئی ہے، نہ کوئی قالین ہے۔ عاجزی دا پیکر بݨ کے سر انور جھکا کے حضور تشریف فرما ہن۔ خواجہ صاحب فرمیندن، فریدا مینوں مار کے منکر، فریدا مینوں مار کے منکر، ول نکی کر کے کٹ، ول بھرے خزانے رب دے، جیویں دل آکھی توں لٹ۔ عاجزی دا پیکر بݨ کے اس منظر کوں ذہن وچ رکھا ہے، اس مقام کوں ذہن وچ رکھا ہے، اس منظر کوں وی ݙکھا ہے۔ حضور تشریف فرما ہن، مٹی تے ٻیٹھے ہن، غلام وی ٻیٹھے ہن۔ مکے دے اندر ہک منہ پھٹ عورت ہئی، جس دے شر دے اتوں لوگ پناہ منگدے ہن۔ آندی پئی ہووے ہا، لوگ رستہ چھوڑ ݙیندے ہن۔ لوگاں کوں پتہ ہئی، بیہودگی کریسی، بدتمیزی کریسی، کوئی غلط بکواس کریسی۔ حضور کوں جب ٻیٹھے سی نا، مٹی تے ٻیٹھا ݙٹھے سی، تاں حضور سکی روٹی دے ٹکڑے کھاندے ٻیٹھے ہن۔ اللہ، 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 اللہ۔ عرشی محبوب ہن، لیکن اداواں توں صدقے ونڄاں۔ اشارہ کرن ہا، اگر سوہݨے دے اشارے تے چن ݙو ٹکڑے ہو سڳدا ہے، سوہݨے دے اشارے تے سورج واپس آ سڳدا ہے، سوہݨے دے حکم تے جنت وچوں خزانے نہ آ سڳدے، کھانے نہ آ سڳدے ہن، نعمتاں نہ آ سڳدیاں ہن؟ لیکن سوہݨے نے ݙسایا ہے، مٹا چھوڑو اپݨے آپ کوں، من کوں مار چھوڑو، مٹی نال مٹی تھی ونڄو، اللہ تہاکوں بلند کر چھوڑے۔ سبحان اللہ۔ حضور سکی روٹی دے ٹکڑے کھاندے ٻیٹھن، چبیندے ٻیٹھن۔ عورت جو آئی ہے تے حضور کوں ݙٹھے سی تے اوں آ کے پہلا تیر سٹا ہے، آکھے، کیویں ٻیٹھے غلاماں دی کار؟ کیا بات۔ نکتہ چینی، طنز کیتے سی۔ نبوت دا دعویٰ ہے تے ٻیٹھے ݙیکھو مٹی دے اتے۔ کیویں ٻیٹھے غلاماں دی کار؟ میرے محبوب دی گردن جھک ڳئی ہے۔ فرمائے نے، میں اپݨے رب دا غلام ہی تاں ہاں۔ بے شک، سبحان اللہ۔ غلام آہدن بندے کوں، میں اپݨے رب دا غلام ہی تاں ہاں۔ اوندا پہلا تیر خطا تھی ڳیا، او ݙوجھا تیر سٹیندی ہے۔ اڄ آپ کھاندے ٻیٹھے وے، کہیں کوں صلہ ہی نہیں وے کریندے۔ اے وی طنز کیتی سی کہ سکی روٹی۔ ہاں۔ دعویٰ نبوت دا مقام اے ݙسیندے وے تے سکیاں روٹیاں کھاندے وے، لیکن حضور نے فرمایا، اے گھن توں وی کھا۔ ہک گراں، ہک ٹکڑا چاتا نے سکی روٹی دے وچوں، ہک نوالا، فرمایا نے، اے گھن توں وی کھا۔ بس اوندے اتے رب دی رحمت وس پئی۔ کیا بات، سبحان اللہ۔ او آکھݨ لڳی، اگر میکوں ݙیندے وے نا، تاں منہ والا ݙیوو۔ واہ۔ اپݨے منہ والا ݙیوو۔ حضور نے اوہا نوالا منہ وچ پاتا، تھوڑا چبا کے اپݨی ہتھیلی تے کڈھے نے، فرمائے نے، گھن توں وی کھا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ بس او نوالا کھاوݨ دی دیر ہئی۔ علماء نے لکھے، جب آئی ہئی، زمانے دی بے حیا بݨ کے آئی ہئی، جب واپس ڳئی ہے، زمانے دی باحیا بݨ کے ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔